أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم يا حي ويا قيوم، اللهم يا حي ويا قيوم، اللهم يا حي ويا قيوم. اللهم ارزقني علما نافعا وقلبا خاشعا ولسانا ذاكرا وعمرا طويلا صالحا وحياة طيبة ونية خالصة لوجهك الكريم يا رب العالمين. يا الله يا الله. سلام و رحمت برکت دلوانی خدا لسر و توان به گلی گهدار و خواندوان هجا و برومت به اذن و دستور رب عالم. از نکته پنجمین بخوینم و جبونه پارو بکم. حکمتک نکته پنجمین حکمتک جگلک حکمتین کو روژی رمضان پیروز لعالی خوشکرنا سنجه، یعنی و حکمتی کو تماشی خوشکرنا اخلاقیت که در روژی گرتنی دا چان خوشکرنا اخلاقی هیا و دست جبردانا معامله سرکشانه و در جبردانا معامله خراب هیا، یعنی دروجی گرتنی دا چان او هیا دیسی دا وی حکمت اجمرا ایرو راوه بکه وکه نفس مروف به غفلت خواهی بیرد که، یعنی دما کمرو غافل ما ایدی نفس مرو خواهی بیرد که چون خوش بیرد که، یعنی نکاره عجزا به حد و حساب خزانی خواه به نهایت و کماسی خواه زیده ببینه و ناخوازه ببینه، یعنی دما که نفس زیده ما غافل ایدی نکاره عجزا به حد و حساب، یعنی که او از پریشانه از به قوت به هیزه او عجزاینه به حد و به حساب. انسان که به حد و به حساب بیچاره وین نکاره ببینه، خیزانی خواه به نهایت، فقیری خواه به داوی که انسان پر فقیره و کماسی خواه زیده که پر کماسی هنه نکاره ببینه و نخواسته ببینه، یعنی غافلتی گلی اولا تشکی گلک خرابه. دما انسان غافل بی گلک تشتان محروم تمینه، ایدی خواه ناسنا که ربی خواه ناسنا که نزانه که بخواه چقا فقیره چقا بیچاره چقا که ماسی بیهنه خواه تام دزانه خواه بی که ماسی دبینه هم نحضره که او چقا ضعیفه بیجی ملحظین آکه که چقا ضعیفه و بزوال را رو برویه بیجی نحسه ملحظه ناکه که صبح دی بمره بزوال را بچونه را رو برویه و هدف کارساتانه ویجی ملحظه که آرمانجه تیرش بلا و مصیبتان را، یعنی دبه هرگاه بلا سری مرودا بین، نخوشی سری مرودا بین، فلاکت سری مرودا بین، ویجی ملحظه که دزانه هید سلامتی دامینه و جگوشت و هستی که زو خراب دبه و بلاف دبه پیکته ویجی ملحظه که وی ملحظه جنا که او انسان جگوشت و هستیه دیدی هم جگوشت و هستیه چی بونه؟ او گوشت و هستیه که زو خراب دبه و بلاف دبه پیکته، یعنی بدن همه جه چه پیکته تن جگوشت و هستیه او جه زو خراب دبه زو جه بلاف دبه، یعنی دما که غفلت زیده به پرده غفلت استور به ایدی نفس وانتشتان نابینه وانتشتان گورت مینه، یعنی ولی ضعیف دکه ولی خیال دکه ولی خواه به دنیای و دگره که هر وکی او خودی لاشکی که جپولای چیبویه و او ابدیه. خدا محافظه بکه وصا خیال دکه که او به اولی که وصا خواه دنیای و دگره هر وکی یعنی ها بجه لاش من بدن من جپولای چی بویه خواه خیال دیگه خواه دبینه ها و او ابدیه توی اویل خواه دنیا با کلاش من نکو جگوشتو هستیه جپولای تجار کو خرانابه نارزه
به آزوری و طماح که پر و به علاقه و حس کردن که زیده خود آبج دنیای. به آزوری یعنی به حارستیه، به حرسه و به طماح که پر، یعنی طماطیه که بخیلتیه که پر و به علاقه و حس کردن که زیده، یعنی گریدان و حس کردن که زیده خود آبج دنیای. زیده علاقه به دنیای دیگه، زیده حارس و طماطیه دنیای دیگه، خواه به هر تشتا که لذت آوی و منفعت آوی هیا و گریده ده. یعنی او صادبه او نفس او انسان خواه به هر تشتا که لذت آوی هیا آن منفعت آوی خواه به گریده ده. شبیر که پر غافله خواه نابینه و صادزش خواهش پولای چه بیمه از هی هبم استجار نامرم. هم آفرینر خواه که وی به پیاریه که تام خواه دید که جبیرد که ویش بیرد که آفرینر یعنی خالق خواه کوی به پیاریه که تام، یعنی به رحم و شفقت که تام خودی دکش بیرد که، یعنی خدایش بیرد که ایدی ها چون که خوش بیرد که گوشتو هستی چی بیاد جش پولای ما خوش بیرد که خدای خواهش بیرد که او خدای کوی به شفقت و به رحمت خودی کریه و خودی دیگه. هم لانجام جیان خواه و جیان آخرت خواه نحضره، هم داوی حیات خو و حیات آخرت جی ملحظه نافکره. نبیا کاد داوی حیات من چام به کاد آخرت من جیان من الوید چام وی نافکره. دناف سنجا خراب دا دیگه وله، دناف اخلاق خراب دا دی چوته کلول دبه یعنی خدا محافظه بکن. اوا انسان دناف فلاکته کی مزن دایه، اوا دردک گلک مزنه. درمانی چیه؟ وای روژا رمضان پیروز، یعنی روژا رمضان پیروزی درمان کشبونا گوجوی خرابی خلاص بده. جا سیده چون دادی که جا اوا روژا رمضان پیروز جین هری غافل و هری سرحشک را قلسی آوان و عجز آوان و خیزانی آوان بوان داده حس کرده، بوان داده حسان داده. جا کنیچ خواه یه هری سرحشک را، یه هری غافل را دایی فقیرتی وان پریشانتی وان بوان داده حس کرده، بوان داده حسانده. به واسطه چه اویدت حساندن؟ به وی واسطه، به واسطه یا برچیتی حضرا میده خواهد که، به وسیله به سبب برچیتی حضرا میده خواهد که، به سبب برچیتی که برچیت مینه ملحظا میده خواهد که. حوجهی یا کو دی میده یا ویدایه فهم دیگه، یعنی فهم دیگه که میداوی احتیاجی بالچه ده که میداوی خارنت خوزه آن و خارنت خوزه ویدمه فهم دیگه که میداوی که محتاج چیه. لاشیوی ضعیف چه درجه پتوته، یعنی او لاشیوی ضعیف که حتی نوکا پولای دزانی ها تماشید که چقا برچی مایه و نگارت شکشی بخواه چقاس پریشان بویه ویدمه فهم دیگه. فهم دیگه که حوجهی یاوی چقاس به دلوانی و پیاری هیه. ویجی فهم دیگه که چقا احتیاجی یاوی به رحمت و شفقت هیه. داخوازه که هول هست دیگه شکی وها هست که پیت حسه که دست فرعونی ها نفسه برده ایدی بخواد حسد جدوی از دست فرعونی ها نفسه بردم از خواه بوینهانه مغزم نکم اباریا خواه پینینم ابزانم که از چقا عجزم و چقا پریشانم او به عجز و خیزانیه که تام به پریشانتی و فقیرتیه که تام پناه درگاه الهی بوی قاصد حسه بجه ایدی از چقا عاجزم چقا پریشانم و چقا فقیرم هم بوی عجز و فقیرتی خواهی تام خواه التجای درگاه خدات که و خواه آماده دکه کو به دست شکر که معنوی خواه حاضر دکه کو به دست شکر که معنوی یعنی معنن که شکر دکه لدری رحمت بخواه یعنی خواه آماده که بشه دریا رحمت خدا بخواه بشه یا ربی ابا از ضعیفم از فقیرم از بیچارم تو به هوارا من به آلیکاریا من ابا شکر که معنی شکر نکو او بزمان خواه بشه شکر شتره یا ربی دما کو بخواه بحثه ابا از ضعیفم بیچارم محتاجم
او جدبته شکرکی معنوی بوی شکر معنوی خواه آمادت که کبچه دریا رحمت بخه. اما بوی شرطه اگر غفلت دلوی خراب نکربه، کو غفلت زیده دلوی خراب نکربه، لیکو غفلت دلوی خراب کربه خدای ساعت جاروجی جی بگیره او کس فشار نابه، لارا دلوی کور بیه ایدی چاویوی نابینه چاوی دلوی. خدای تعالی دل متوان جه غفلت هشار بکه، چاوی دل موکه دا کو حقیقت و راستیه ببینه، ضعیفتی و پریشانتی و فقیری خواه بزانه و ناس بکه و التجای درگاه الهی بکه. خدای تعالی متوان جوان کسان بگرینه. خدای تعالی مجری حق جدانه که امانت خدا بن بمینند خیر و خشیده. و صلی الله علی سیدنا محمد و علی آل سیدنا محمد.